ممتاز جان شاعری گوشی، غزلے کہ شپاں پہ کیف شہاری خمار کاں روچا۔ واہ واہ۔ شپاں پہ کیف شہاری خمار کاں روچا، اے بے تواری دلیگیں توار کاں روچا۔ شپاں پہ کیف شہاری خمار کاں روچا، اے بے تواری دلیگیں توار کاں روچا۔ و بلور نگرہیں ارسے کہ دست ء لرزی شپے۔ بلور نگرہیں ارسے کہ دست ء لرزی شپے، پرشیت ماں چم ء بہشت ء غبار کاں روچا۔ و من بہر بہر بباتاں پہ شہر شوقیں گلا۔ من بہر بہر بباتاں پہ شہر شوقیں گلا، منا پہ لنٹ جلشکی ء گار کاں روچا۔ واہ۔ او اے شعر ء گوشدار کہ گوشی، سرا یا ساہتے نکاں چست چہ منی زانا۔ سرا یا ساہتے نکاں چست چہ منی زانا، ہما کہ گوں منا گپا میار کاں روچا۔ شپا درائنا وقتا روچا گپ نچکاں۔ سرا یا ساہتے نکاں چست چہ منی زانا، و ہما کہ گوں منا گپا میار کاں روچا۔ و تئی یاتی سک بزیراں تہ کمے گریتیں شپا۔ واہ واہ۔ تئی یاتی سک بزیراں تہ کمے گریتیں شپا، نثارا اے وڑیں کارا میار کاں روچا۔ واہ۔